بسم اللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ 21می موضوع انت اور مئے مرچیگیں موضوع ماہ رمضان ءِ آخری دہیں مبارکیں روچانی فضیلت متعلقہ انت۔ تو بزانے لہتے ہنچیں دہیں روچ استاں کہ اللہ سبحانہ و تعالی اے شمئے نصیبا کتاں، اشیا یک بلاہیں غنیمتے بسمجھے، پرچا کہ اے دہیں مبارکیں روچانی تہا عظیم خیرات و عظیم ثواب و مزد و اجر موجود انت اور اے دہیں مبارکیں روچ وتی جاگہا یک بلاہیں فضیلتے دارنت اور لہتے ہنچیں خصائص استاں کہ ہمے دہیں روچانی متعلقہ انت، تو آ دیما انشاءاللہ کاینت۔ و ہمے وڑا انشاءاللہ العزیز ما وتی مرچیگیں موضوع تہا اعتکاف بابتا ہم خبر کنیں انشاءاللہ، بحیث کہ انسان بزاں اعتکاف حکم چی انت اور اعتکاف معنی چی انت اور وہدے کہ انسان اعتکافا نندیت آئی مقصد چی بہ بی، آ کجام کارا بکنت، آ کجام کاراں چی دیر بہ بی، اے درست انشاءاللہ ما وتی مرچیگیں موضوع تہا چنانچہ بیان کنیں۔ بہرحال اے دہیں مبارکیں روچانی فضیلت متعلقہ چونکہ ما گوشتگا بازیں حدیثے چہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت ثابت انت۔ چمی حدیثاں چہ اولی حدیث ہمشی کہ انچو کہ صحیح مسلم حدیث انت، بی بی عائشہ رضی اللہ عنہا روایت کنت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے دہیں مبارکیں روچان تہا ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم جد و اجتہاد کتا صلی السلام کہ آدگران تہا نہ کتگی۔ معنی کہ چی انت؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گیشا چہ گیش اللہ سبحانہ و تعالی عبادت کتگ۔ اللہ ذکر سبحانہ و تعالی، دعا، استغفار، تلاوت، انچو کہ نی حدیثا ما وانے، انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث انت، بی بی عائشہ رضی اللہ عنہا روایت کنت کہ وہدے کہ اے دہیں مبارکیں روچ کہ داخل بیتگاں تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم سے چیز کتگ۔ اولی ہمشیں کہ شد مئزرہ، چی معنی چی انت؟ معنی ہمشیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جنین آدمانی گورا نشتا، بحیث کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وترا فارغ کتا ذکر واسطہ، دعا واسطہ، تہجد واسطہ، تلاوت واسطہ، صدقہ و خیرات واسطہ۔ تو خلاصہ ہمشی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ترا مشغول کتگی عبادت تہا علیہ السلام۔ پرچا؟ پرچا کہ اے دہیں شپ انچو کہ ما گوشتگا یک بلاہیں فضیلت داراں و مستریں مول مراد و مستریں مقصد انسان ہمے بیت کہ اے دہیں شپاں انسان وہدے کہ تو عبادت کنے، تو تہجد نمازا پاد کئے، تو تہجد نمازا وانے، چہ اللہ دعا لوٹے، تو تلاوت کنے، تئی مستریں مقصد چی بہ بی کہ اللہ سبحانہ و تعالی ترا توفیق بدنت کہ تئی نصیبا لیلۃ القدر بہ بی۔ بلے ہو، اے ہما عظیمیں شپ انت کہ اے چہ 1000 ماہا چہ بہتر و شتر و افضل تر انت لیلۃ القدر۔ اش متعلقہ انشاءاللہ دیما یک خاصیں موضوع کہ لیلۃ القدر متعلقہ۔ بہرحال تو پیغمبر صلی اللہ علیہ وسلم انچو کہ بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائتگا کہ آخری دہیں مبارک روچ کہ داخل بیتگا تو پیغمبر صلی اللہ علیہ وسلم جنین آدمانی کرا نشتا صلی السلام، جد و اجتہادی کتگ، عبادتان تہا مصروف بیتا صلی السلام۔ و ہمے وڑا و ایقظ اہلہ، یک چیزے ولے انسان چہ چیزا غافل بی۔ وہدے کہ انسان ترانگا اللہ توفیق دا، تو اے دہیں مبارکیں شپاں تو عبادت تہا وترا مصروف کو، تو تلاوت کنگائے، تو نماز وانگائے، تو دعا لوٹگائے، وتی اہل و احباباں چی غافل مبی، وتی چک و اولاداں چی غافل مبی، وتی گونڈواں چی غافل مبی، وتی جنیناں چی غافل مبی۔ اشاں ہم پاد بکن، بلے اے دہیں مبارکیں شپان تہا ہما خیراں کہ تو لوٹے، ہما خیر کہ ترا پری وتی واسطہ دوستاں، ہما برکتاں کہ تو لوٹگائے، ہما فضیلتاں تو لوٹے، اشانی واسطہ ہم بلوٹش۔ شاہد ہمشی کہ عاقل انسان ہما انت، ذہین انسان ہما انت کہ اے دہیں روچانی قدرا کنت، اے دہیں روچان تہا وترا عبادتان تہا مصروف کنت اور ہمے وڑا وتی گونڈواں، وتی جنیناں، وتی چک و اولاداں ہم ترغیب دنت کہ آ ہم اے دہیں روچانی حفاظتا بکناں، اے دہیں شپانی خیالداریا بکناں، پرچا کہ اے چند روچاں پندا ہلاس بنت۔ تو بیت کا انسان چہ ہمے دہیں شپانی تہا، ہمے دہیں مبارکیں روچان تہا اللہ برکات سبحانہ و تعالی، اللہ نعمت انگتی سرا نازل ببانت، تو اے انسان تی واسطہ سعادتی بیت تی دنیا و آخرت تہا۔ اور محرومیں شخص ہما انت کہ آ اے دہیں مبارکیں روچاں، اے دہیں مبارکیں شپانا ضائع کننت۔ بیت کن کہ پوریں شپا آگاہ انت، لیکن عبادت تہا نہ انت، موبائل تہا مصروف انت، یا کہ نہ دگہ چیزی تہا مصروف انت۔ وہدے کہ تہجد ٹیم کے، وہدے کہ نماز ٹیم کے، تو گندے شو وقت، تو وہدے کہ گندے دعائے ٹیم کے، وہدے کہ تلاوت ٹیم کے، تو گندے شو دگہ چیز تہا مصروف بیت۔ تو لا شک اشاں وتارا چہ بلاہیں خیریا چہ محروم کو۔ و انسان نزان، عزیزان محترم، کہ آیا انسان تو آیا اے رمضان چہ بعد ترا دگہ زندگی ہست یا نیست۔ تو دائما انسان ہمے چیزے کوششا کن، وہدے کہ اے دہیں مبارکیں روچ داخل بنت، آ گیشا چہ گیش عبادتاں تہا وترا مصروف کنت، جد و اجتہاد کنت۔ انچو کہ ما گوشتگا، کس نزان کہ آیا دیم رمضان ءَ داں انسان تو زندگ بے ول نہ بے۔ تو اے دہیں روچاں یک غنیمتی بکن منی عزیز، اور اے نہیں کہ ترا شیطان بگلائیت، ترا دگہ چیزاں تہا مصروف بکن، تو پدا وتارا چہ عظیم ثواب و مزد و اجر و خیرات و برکات و فضائلاں چہ ترا محروم بکنت۔ تو بہرحال اے مئے مرچیگیں موضوع اولی حصہ ایں۔ تو نی کائیں موضوع دومی حصہ نیمگا، اعتکاف متعلقہ۔ تو اے دہیں مبارکیں روچانی خصائصاں تہا ہمے چیز شمار انت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے دہیں مبارکیں روچاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف کتگ۔ اور ابرے انسان باید بزان کہ اعتکاف حکم چی انت دین اسلام تہا، شریعت اسلام تہا۔ تو منی عزیز، اعتکاف حکم جمہور علماء گورا، چاریں امامانی گورا، بلکہ علماء کرامانی اجماع انت، اعتکاف یک سنتے، واجب نہ، یک سنتے۔ اعتکاف معنی چی انت؟ اعتکاف معنی ہمشی کہ انسان مسیت ملازمت کنت اور وتارا فارغ کنت تاکہ آ اللہ سبحانہ و تعالی عبادت بکنت۔ اور اعتکاف متعلقہ اللہ سبحانہ و تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، ولا تباشروهن وانتم عاكفون في المساجد۔ و ہمے وڑ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا بازیں حدیث ثابت انت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف کتگ، صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آیاں اعتکاف کتگ، پیغمبر صلی اللہ علیہ وسلم جنینا مئے ماتا امہات المؤمنین آیاں ہم اعتکاف کتگ رضی اللہ عنہن۔ انچو کہ ما گوشتگا کہ اعتکاف یک سنتے۔ چمی حدیثاں تہا اولی حدیث ہمشی کہ انچو کہ صحیح مسلم حدیث انت کہ ابو سعید الخدری رضی اللہ عنہ روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک سالی تہا وہدے کہ ماہ رمضان داخل بی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم رمضان اولی دہیں روچا اعتکاف کو۔ پد رندا ہمیں یکیں ماہ تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم آ باقی دہیں روچا اعتکاف کو۔ پد رندا اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی واسطہ ارشاد فرمائیت کہ ما اولی دہیں روچا اعتکاف کو، پد رندا آ دومی دہیں روچا اعتکاف کو، معنی 11می روچا بگر دا کہ 20تا، تاکہ چی واسطہ؟ تاکہ لیلۃ القدر مارا حاصل بی بی۔ لیکن منارا گوشگ بیتا لیلۃ القدر رمضان آخری دہیں روچان انت، آخری دہیں شپان انت۔ شم تہا ہر یکے پسند کنت کہ آ گومن اعتکاف بکن، گڑا آ اعتکاف بنندیت۔ تو اے حدیث چہ عزیزان محترم چی زانگ بیت کہ یک سالی تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم تمام رمضان اعتکاف کتگ صلی اللہ علیہ وسلم۔ مقصد چی بیتا؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا موجود ہے، التمسوا هذه الليلة لیلۃ القدر۔ تو اشی فضائل وہدے کہ بزانے، تو اشی قدر وہدے کہ بزانے، تو وتارا چہ اشی چہ محروم نہ کنے۔ تو شاہد ہمشی یہ اولی حدیث ہے۔ و ہمیں وڑا صحیح بخاری صحیح مسلم حدیث تہا بی بی عائشہ رضی اللہ عنہا روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمک رمضان اعتکاف کتگ، دا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وفات بیت صلی اللہ علیہ وسلم۔ پد رندا بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات چہ بعد پیغمبر صلی اللہ علیہ وسلم جنین آدم معنی کہ مئے ماتا امہات المؤمنین رضی اللہ عنہن آیا ہم رندا اعتکاف کتگ۔ بہرحال ما اے چیزا بیار بیت بسرا بیان کنگا، اعتکاف سنت مردین و جنین آدمانی واسطہ، یعنی کہ خاص مردین آدمانی واسطہ نہ، جنین آدمانی واسطہ ہم یک سنتے، لیکن اشی شرط شروط است۔ شرط شروطاں تہا مثال کے طور پر داخل بی کہ آیا ای مرد اجازت بدنت یا کہ نہ ای محرم، انگا سیر کتگین نہ ای محرم آیا اجازت بدنت، پت انت، اگہ پت موجود نہ انت، مستریں برات انت، آئی اجازت بدیاں اور آئی واسطہ ای اعتکاف یک فتنتے مہ بی، بحیث کہ جن آدم را یک مسیتی تہا اعتکاف کنت، آ جاگہ پریش واسطہ یک فتنتے جوڑ بی۔ ادا ما گوشیں کہ تئی واسطہ جائز نہ انت اعتکاف، تئی واسطہ بہتر ہمشی کہ تو لوگا بی۔ انچو کہ ما گوشیں اعتکاف یک سنتے، لیکن بہرحال جائز انت اگر جن آدم اعتکاف نندی بشرط و شروط آئی واسطہ فتنتے مہ بی اور پدا دگرانی واسطہ ہم فتنتے مہ بی۔ و ہمے وڑا آئی اجازت دیگ بہ بی، سواء مردین اگہ جنین آدم سیر کتگینی آئی مردین آدم اجازت بدا، انگا سیر کتگینی نہ گڑا آئی محرم آئی اجازت بدی۔ چنانچہ اشی بعض شرط شروط استان، لیکن اشی جو بنیادی شرط استان ہمیشہ۔ تو شاہد ہمشہ حدیث کہ نی ما ونتگا بی بی عائشہ رضی اللہ عنہا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہرچ رمضان اعتکاف کتگ صلی اللہ علیہ وسلم، تاکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات بیت علیہ الصلوۃ والسلام، پدندا پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات چی بعد پیغمبر صلی اللہ علیہ وسلم جنین آدم ہم اعتکاف کتگ رضی اللہ عنہن۔ ہمیں وڑا صحیح بخاری حدیث انت کہ ابو ہریرہ رضی اللہ عنہ روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہرچ رمضان 10 روچ اعتکاف نشتگ صلی اللہ علیہ وسلم۔ لیکن وہدے کہ ہما سالا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے فانی دنیا یلا دات، آ سال تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم 20 روچا اعتکاف کتگ صلی اللہ علیہ وسلم۔ فلما كان العام الذي قبض فيه اعتكف 20 يوما۔ تو آ سالا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ وفات بی علیہ الصلوۃ والسلام، آ سالا پیغمبر صلی اللہ علیہ وسلم اعتکاف روچ 20 روچ تا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اعتکاف 20 روچ دا نشتگا صلی اللہ علیہ وسلم۔ انچو کہ ما گوشتگا مقصد چیئے؟ انسان وہدے کہ اعتکاف نندی دیما کہتے ہیں انشاءاللہ، مستریں مقصد انسان تی ہمیں بی کہ لیلۃ القدر تی نصیبہ بی۔ لیلۃ القدر تی تو ترا محروم مکنے۔ آئی فضائل، آئی برکات تی نصیبہ ببنت۔ و ہمیں وڑا دگہ حدیث تہا کہ صحیح بخاری صحیح مسلم گا بی بی عائشہ رضی اللہ عنہا روایت کن کہ یک ہنچیں سالی تہا، یک ہنچیں رمضان اتکگا یک سالی تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم بدل کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم رمضان آخری دہیں روچا اعتکاف بکا، لیکن پیغمبر صلی اللہ علیہ وسلم اعتکاف نکو۔ کدی کتی اعتکاف؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ماہ شوال اولی دہیں روچا اعتکاف کو۔ وجہ چیئے کہ جست کن کہ ما اشکتا کہ رمضان اعتکاف کن، پرچا پیغمبر صلی اللہ علیہ وسلم رمضان ماہ اعتکاف یل دا؟ اور من چونکہ گوشتگے حدیث صحیح بخاری صحیح مسلم تہا انت، حدیث راوی بی بی عائشہ رضی اللہ عنہا۔ اور اشی وجہ ہمشی عزیزان محترم، وہدے کہ بی بی عائشہ رضی اللہ عنہا پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا اجازت لوٹتگا کہ آ اعتکاف بکن، پیغمبر صلی اللہ علیہ وسلم اجازت دا۔ و ہمیں وڑا پدا بی بی حفصہ رضی اللہ عنہا آیا بی بی عائشہ واسطہ ارشاد فرمائیت رضی اللہ عنہا کہ تو منی واسطہ ہم اجازت بگر پیغمبر صلی اللہ علیہ وسلم، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم آ ہم اجازت دا۔ تو وہدے کہ بی بی زینب ءَ دیت رضی اللہ عنہا، اشاں وتی واسطہ یک کسانیں جاگہے جوڑ کتگ مسیت تہا کہ بہ حیث اے بی بیانی رضی اللہ عنہن اشانی اعتکاف جاگہ انت، تو اشیا ہم وتی واسطہ یک انچیں جاگہے جوڑ کت بی بی زینب رضی اللہ عنہا۔ تو وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ و ہمیں جاگہاں گندی بی بیانی گا، تی جنینانی گا رضی اللہ عنہن، میں ماتا امہات المؤمنین رضی اللہ عنہن، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ البر أردن بهذا، آیا اشاں اے جوڑ کتگاں جتگاں اعتکاف واسطہ، ثواب واسطہ، یا دگہ چیزی واسطہ؟ انزعوها فلا أراها، اشاں دروہینا کہ اشاں جوڑ کتگاں اشاں دیر بکناں۔ تو وہدے کہ اے دیر کنگ بیتاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم اے آخری دہیں شپا اعتکافی نکو۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم پد رندا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ماہ شوال اولی دہیں روچا اعتکاف کو۔ تو وجہ ہمیشہ کہ چی واسطہ پیغمبر صلی اللہ علیہ وسلم یک سال تہا ماہ رمضان اعتکاف آخری دہیں شپا یل داتگا۔ تو اعتکاف مقصد چی ہے؟ کہ جست کا اعتکاف مقصد چی ہے؟ اعتکاف مقصد منی عزیز ہمیشہ کہ انسان تو وترا فارغ کنے اللہ سبحانہ و تعالی عبادت واسطہ، تاکہ رب کریم سبحانہ و تعالی ترا ثواب و مزد و اجر بدن و لیلۃ القدر تی نصیب بی بی۔ لہذا ہما انسان کہ اعتکافا نندن، آئینی واسطہ میں نصیحت ہمیشہ اشاں شری سرا گوش بدارے، پرچا کہ انی لہتے مخالفات کہ افسوس انت کہ مرچاں اعتکاف تہا وہدے کہ انسان نندن تی مخالفات ادا موجود ہیں، اے محظورات ادا موجود ہیں۔ تو باید ہمیشہ انسان کہ انگا تو اعتکافا نشتے، اللہ تعالی توفیق دا، تو باید انت کہ اودا وترا مصروف بکنے اعتکاف تہا، اللہ ذکرہ بکن، تلاوت بکن، نماز بکن، دعا بکن، عبادتاں تہا وترا مصروف بکن۔ وتارا دیر بدار چہ دنیائے مسئلہ مسائلاں چی۔ اور خراب ترین و خطرناک ترین مسئلہ کہ افسوس انت مرچاں اعتکاف تہا انگا یک انسانے برو شے گندیت، تو گندے کہ یکی اعتکافا نشتا اور وترا مصروف کتگی موبائل تہا، ہمیں فیس بکانی تہا انت، تو واٹس ایپان تہا انت، دگہ نوکیں نوکیں لہتے چیز درات کہ شما بہتر شتر زانی ہے، تو شاید ہمشی کہ ہمشان تہا وترا مصروف کتگ۔ اعتکاف اصل مقصد یل داتگ۔ انگا اے بیتینا ہم درد پہ دوا، لیکن افسوس ہمشی تو گندے لہتے مردم اعتکافا نشتا، والعیاذ باللہ، آ مردمانی با پشتا خبر کنن۔ تو گندے جمع بیتا، لہتے مردم جمع بیتا، پنچ شش شروع بیتا یکے پشتا خبر کنگا۔ غیبت انت و نمیمت انت و مردم میڑینگ انت، والعیاذ باللہ، اے اشیا اعتکاف کس نہ گوشی۔ بظاہرا بلکن ترا کہ گوشی تو اعتکافا نشتگے، لیکن تئی اے عمل اعتکاف عمل نہیں، تئی اے کار اعتکاف کار نہیں۔ اے اعتکاف مقصد نہیں، اعتکاف مقصد اے نہیں کہ تو مردمانی با پشت خبر بکن، مردمانی پچاں بشودے، تو مردم بمیڑینے، یا کہ نہ تو یکیا زاہ و بد بدیے، اے اعتکافی چہ نہ گوشن۔ بلے ہو البتہ اے چیز جائز ہے، انگا یک انسانے کمو کہ انگا خبر بکن وتی اہل و احبابانی گوما، یا کہ نہ یک سنگتی گوما، یک مصلحتی واسطہ۔ انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث انت، بی بی صفیہ رضی اللہ عنہا، ام المؤمنین میں مات انت رضی اللہ عنہا، ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اعتکافا نشتگا، ما اتکاں زیارت کو پیغمبر صلی اللہ علیہ وسلم، ما نشتا پیغمبر صلی اللہ علیہ وسلم گورا، ما خبر کو پیغمبر صلی اللہ علیہ وسلم گوما، اور وہدے کہ ما ارادہ کو کہ ما در کایاں تو پیغمبر صلی اللہ علیہ وسلم پاد ات منی گوما اور منا برتی رسینتی علیہ الصلوۃ والسلام۔ تو اے چیز جائز انت، اگر یک انسانے یک مصلحتی واسطہ اگر یکے گوما خبر کن، آ چیز چنانچہ انگا حرام مبی، آ جائز انت۔ من نہ گوشی کہ یکے گوما تو لوگ والانی گوما خبر مکن، کہ سنگتانی گوما خبر مکن، نہ، اے چیزا من نہ گوشی۔ ما گوشیں کہ تو محظوریں کار مکن، تو حرامیں کار مکن۔ تو انگا یکے گما حبر کنے غیبت تہا، اے حرام ہے۔ یکے گما تو حبر کنے چگل خوری کنے، یکے میڑینے، حرام ہے۔ یکے گما حبر کنے کہ زاہ و بد، اے حرام ہے۔ اے اعتکاف مقصد۔ ہاں، انگا تئی حبران تہا محظور منیت، حرامیں حبر نہ، جائزیں حبران، تو تئی سنگتی گما حبر کنے، اہل و احباب گما حبر کنے، جائز ہے۔ تو ہمیں وڑا یکے بتی زیارتا، تو اعتکافا نشتگے، اے حدیث چی زیرگ بی، اے حدیث چی فائدے زیرگ بی، تو اعتکافا نشتگے، یکے اتی زیارتا، تئی سنگتے، تئی عزیزے، دگہ ڈن ملکی چی اتکا، یا کہ نہ ہما ملکا موجود انت، اتی زیارتا، اے واسطہ جائز انت، شما حبر بکنے۔ لیکن انچکہ میں گوشتگا، اے حبر شمے حرام تہا مہ بنت۔ تو ہمیں وڑا وہدے کہ انسان اعتکافا نشتگ، تو آئی واسطہ جماع کنگ جائز نہ انت، نہ بوسا دیگ جائز انت، نہ یک دست کنگ گو شہوت گما جائز انت۔ پرچہ کہ رب العالمین سبحانہ وتعالی ارشاد فرمائنت، ولا تباشروهن وانتم عاكفون في المساجد۔ و انسان اعتکاف حالتا مسیتا چی انگا در کے، اشی لہتی احکامات استاں، اشی سے قسم استاں کہ کجام قسم جائز، کجام قسم جائز نہ انت۔ بلے ہاں، انگا انسان چہ مسیتا چی پورا در نیاد، بحیث کہ انسان یک حصہ چہ مسیتا چی درات۔ اشی معنی چی؟ اشی معنی ہمشی انت، چونکہ صحیح بخاری حدیث انت، بی بی عائشہ رضی اللہ عنہا روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ اعتکاف حالتا بیتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم اعتکافا بیتا، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم مسیتا چی وتی سر مبارک کشتا اور من پیغمبر صلی اللہ علیہ وسلم سر مبارک ششتگ علیہ الصلوۃ والسلام اور ما حیض حالتا بیتگا۔ تو ہمیں وڑا دیگر روایت تا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سر مبارک ما رستا، پیغمبر صلی اللہ علیہ وسلم اعتکافا بیتگ، لیکن اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی سر مبارک چہ مسیتا چی کشتا، ما پیغمبر صلی اللہ علیہ وسلم سر مبارک رستا علیہ الصلوۃ والسلام۔ و ما حیض حالتا بیتگا، بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ ما حیض حالتا بیتگا۔ اے حدیث تہا بہرحال فوائد سک باز انت۔ یک انسانی اے حدیث فوائد ذکر بکاں، اے حدیث فوائد سک باز انت، لیکن ما خالی شاہد ذکر کو۔ اور میں شاہد ہمشا وہدے کہ انسان وتی بدن یک جزء، یک حصہ انگا اعتکاف حالتا انگا وتی بدن یک حصہ انگا ڈنا بکن تو آئی حکم چی انت؟ تو نی کائیں و انشاءاللہ گو شگوما مردم وتی مرچی موضوع ہلاس کنت۔ وہدے کہ انسان اعتکاف حالتا بیت تو مسیتا چی در کے وتی تمام بدن گوما در کے درت کے تو مسیتا چی درت کے وتی اعتکافا چی مثال کے تو انسان درت، اشی سے قسم استا۔ تو اولی ہمشی کہ وہدے کہ انسان چا اعتکافا در کے چا مسیتا در کے آ چیز انسان واسطہ جائز انت، اے درائگ انسان واسطہ جائز انت۔ مثال کے طور پر انسان در کے قضائے حاجت واسطہ رو حماما، انسان رو در کے وضو واسطہ در کے، ہمیں وڑا انسان در کے غسل واسطہ، و ہمیں وڑا انگا یک انسان یک ہنچی مسیتی تہا اعتکاف کنگا انت کہ آ مسیتی تہا ورگ و چرگ نی، آ انسان در کے کہ تاکہ ما ڈنا برواں یک ورگے براں تاکہ مضبوط بی بی، ٹینڈ بی بی، بدن واسطہ، ایش واسطہ جائز انت، پرچا کہ اے انگا مسیت تہا کنگ مہ باں تو اے انسان واسطہ جائز۔ ہاں، لیکن اگاں مسیت تہا یک جاگہ مخصص ہے کہ انسان ادا رو وضو کنت تو ادا جان شودی، ادا ما انسان گوشی کہ مسیت در نیا۔ و ہمیں وڑا انگا یک شخصی ہا کہ انسان تئی واسطہ ڈنا چی ورگ کاریت تو اعتکاف حالتا تئی واسطہ جائز نہ انت کہ تو اعتکاف در بیئے، پرچا کہ حاجت نیست نی ترا۔ تئی واسطہ ڈنا چی ورگ پیداک انت تو تئی واسطہ بہتر ہمشی کہ تو بنند ڈنا در میا، بلے ڈنا چی تئی واسطہ ورگ کارت۔ تو اولی قسم ہمیش انت۔ و دومی ہمیش انت کہ انسان باید انت در میت انت۔ حالانکہ یک نیکیں کارے، لیکن انسان وہدے کہ اعتکاف حالتا انت، انسان چہ اعتکافا در نیت، توری آ یک نیکیں عبادتے بی بی۔ مثال کے طور پر اگر یک انسانی لوٹی رو یک مریضے زیارت کن، یا کہ انا یک رو یک جنازے سرا نماز وانیت، تو انسان ای کارا نہ کن، بلے عبادتی انت، پرچا کہ تو یک عبادتی تہا ئے، تو اعتکاف تہا ئے، اعتکاف معنی ہمشی کہ تو مسیت ملازمت بکنے، چہ مسیت در میائے۔ اور یک حاجتے نہ ہے، مریض زیارت تو رندا ہم کت کنے، جنازہ نماز دگہ مسلمان ہم وانن، و ہمیں وڑا اے مریض زیارت یکے ہم کنت۔ تو بہتر ہمیں بی کہ انسان وہدے کہ اعتکاف چہ در کے یا کہ انا اعتکاف چہ پیسرتر رو مریض زیارت کن۔ تو اے دومی قسم۔ سیمی قسم و آخری قسم ہمشی کہ انسان در کے چہ اعتکافا، مسیتا چہ در کے، اور آ کار اعتکاف خلاف انت، بحیث کہ انسان در کے رو چیزے با کنت، یا کہ انا رو وتی جنین آدم گورا تاکہ آئی گوما جماع بکنت، تو اے چنانچہ جائز نہ انت، پرچا کہ اے اعتکاف خلاف انت اور اے اعتکاف مقصد نہ انت۔ تو اے چنانچہ سیمی قسمات۔ تو خلاصہ ہمشی اے سئیں قسمانی کہ انسان، اولی قسم ہمشی کہ انسان مسیتا در کے، اعتکافا در کے پہ حاجتی واسطہ جائز انت۔ دومی قسم ہمشی کہ انسان لوٹی اعتکافا چہ در کے یک عبادتی واسطہ، یک نیکی کاری کنگ واسطہ، لیکن آئی واسطہ مناسب نہ انت درآیگ۔ انچو کہ ما مثال داتگ کہ یک مریض زیارت کن، کہ یک جنازہ سر نماز وانی، تو آ انسان در نہ اعتکافا، پرچہ کہ اے اعتکاف مقصد نہ انت۔ و ہمیں وڑا سیمی قسم ہمشاں چو کہ من گو کہ انسان چہ اعتکاف ءَ در کئے یک ہنچیں کاری ءِ واسطہ کہ آ کار اعتکاف ءِ خلاف انت۔ اشی ہم من دو مثال داتگ کہ انسانے رو چیزے بہا کنگ واسطہ یا کہ اناں یک انسانے در کئے چہ اعتکاف ءَ لوٹی روتی جمع دم گرا اور رو وئی گوما جماع بکن۔ تو ای چنانچہ ہمے سئیں اقسام تاں کہ انسان انگا لوٹی وتی پوریں بدن گوما چہ اعتکاف ءَ چہ در کئے، چہ مسجد ءَ چہ در کئے، تو آئی حکم چی انت؟ بہرحال اے مئے مرچیگیں موضوع ءَ، اے دہیں مبارکیں روچانی بابت ءَ، اے دہیں شپانی بابت ءَ۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں شپانی تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگ ءِ توفیق ءَ بدنت و اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنتاں سرا عمل کنگ ءِ توفیق ءَ بدنت۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔